اسلام آن بغیر ایلو قانون آتیٹ بروف۔ انتئے اوٹی اللہ نا خوف مروئے۔ داسہ اسہ نوجوان اسے پسٹول دوٹی ءِ تہ، لیکن ہراتم اود قرآن نا خوانندہ ءِ، قرآن پاننگ ٹی ءِ، ارے ای دا زمین اٹ ہننگ ٹی it فلانی نا خلنگ کے، یومئذ تحدث اخبارها، کنا ہندا خرنگ ءِ زمین بنفوئے کہ کنا زی it the خرنگانے۔ دا بسٹ ءِ خلیوہ، دا پیلی کنا، تکلمنا ایدیہم و ارجلہم بما کانوا یکسبون۔ نک اور دوک ہندا شاہدی ءِ ایتور، ہرا نوجوان قرآن نا خوانوک، علماء تو تعلق مس، دا آیت اودے استائے بس، تو او پدان پس کسے نا طرفائے فیر ہم کپک۔ اور اودے دا معلوم مرے، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائفے، اسہ بندغ اس زمین نا رخت آتے ختم کے، بنگلہ آتے ختم کے، فائدہ نا گڑاتے ختم کے، بھلو نقصان اسے، لیکن ہرا بندغ اسہ کلمہ خوانوک اسے، لا الہ الا اللہ محمد الرسول اللہ والو سے ناحق خلیک، خدا نا خڑکائے دا نقصان اے نقصان آن بھلو سے۔